جی ناظرین، السلام علیکم۔ مئے پجیا موجود ایں شے ہر دل عزیز فنکار شاعر مقصود احمد بزدار۔ زیں عرصہ ءَ پدا شاعر ءِ مخت ءَ دیدار بیگیں۔ ما شاعر ءَ وتی پروگرام ءَ ویلکم گزوں۔ شاعر آں ہستی ایں کہ شاہ متعلقہ پہ سوچے نہ خندیں کہ شاعر چرگیں ہستی ایں۔ شاعر السلام علیکم۔ وعلیکم سلام۔ شاعر تو گار بیت گئے یار، بکو بیت گئے، ڈکھانی حال ہے۔ کور ارا ڈکھانی وڑتی ماسی ہے گنی پہ پولان وکھنے۔ او دا پولان وکھنے میں کفتگا بیت گوں بنا پیدا۔ او۔ او گڑا تین وقتا در ٹھالاں سنگت دوری گوں یار سنگتاں بلائے مار مسک تو آئی ما شے سنگتاں ڈبل معذرت چاؤں۔ او زندگی ءَ پادار کتو مٹے مختا تر توات کو منظر آن چکا۔ شاعر اشتگارو پوریانی واسطہ لاہور تکا دے وزٹ تھی۔ ما وا ایل ایل ایم اد کنگ تھا، نالے دفتر اد سنبھالگی گو۔ لیکن ترا گلہ است، ساہیوال آتکو دے لاہور ءَ نیاتکگ۔ شاعر بس نواں پولا کنے، ترا پتہ ہے، دلے معاملات، میں ہر گندے دل خوش بی محمود بس۔ شو دے ما پہ رونا۔ تو بندہ یکے آخری گشے، اٹ تو پدا استیں دا۔ طالبانو۔ شاعر کوئی پروگرام ہے، کوئی سنگتاں کوئی قصو ہے سنائے۔ یار قصو سنگتانی چی ہے سنائے نو ارگنا؟ ہما یہ سنائے نی کہاں لوگ آرام نہ کرتے، اٹھتے ماں رواں وتی پادانی چکا کھڑو باں۔ ہاں، آں دیری سے میں سنگتے ہو، زمانہ یا۔ ہاں۔ آیا سے میں، آیا ہر گالوار چکا میں بکرے، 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 تو یکدم یہ گالوار ایک تک سے اٹھتے یار، یہ سنگتا تو اٹھتے، یہ گالوار ایک آستے۔ ہاں، ایک گانا مننی۔ ہر کے گالوار ایک تک، ہاں، ایک گانا مننی۔ منا اعتراض ہے، ہر کے گالوار ایک تک اٹھتی، منا اعتراض ہے، منا اعتراض ہے۔ چیر کے بڑی منا اعتراض۔ ہاں، ما ہر کے گالوار ایک مارتے نہیں، ما کل سنگتا، یہ گالوار چکا اتفاق تو، یہ گالوار پر مثال ہے، ما بانگوانا تین شیر وہ، لاڑا ماہی گا۔ ہاں، میں بجی کھائے شکار آ رہا ہوں۔ نا، صاحب منا اعتراض ہے۔ سر ترا چی ہے، کوئی کارے بھی تھا، ما کارا ڈسر ما بولا ما یہ اتفاق۔ صاحب فضول ہے کارا کڈا ہے نہ کھانا۔ ماہی گا شکار کے چے فضول ہے کارا۔ بس آیا مردے گالوار مرگنی۔ باہر کے گالوار ایک تے بڑتی فضول ہے کارا نہ کھانا صاحب۔ اچھا۔ چلو، تو فضول ہے کارا نہ کھانا ہے۔ اچھا۔ میں اے دا سے بیانا، بیانا، بیانا روشے سے میں، پر میں پنجی اپڑ کو، میں پنجی کو سنگتی ہو۔ روشے من گا ما مار تو سے، مراد غلام من گا کو لوگا میں بھی گل۔ سنگتاں روزانہ میں من گا اصرار دی۔ ہاں۔ میں ڈون خنا مانڈو منائے گلوار چکا اعتراض ہے، ارشے براد غلط پنگا گری۔ ما سہی من گا میں، براد غلط یار میں یہ کرا میں، تو میں بچ گیا ہے۔ او تو ایر گئے، تو من گئے، ڈرامہ میں ہر عمداری ادا تو لہذا قسم گئے۔ مانی میں، او تو، لوگا بھی۔ تو میرا لوگا بھی، تو میں، ما ایسے پیر کو دے بو یا دریا رو یا ما نوکری والا مردم۔ ہاں، ما تو لوگا سنبھال کریں۔ ما صاحب گالوار چکا منا شگا اتفاق چی ہے۔ ما ایڈون کنا۔ ترا ترا چون ہے؟ ما مرسی ہاو۔ مرسی ہے۔ ما صاحب خدی پادانی چکا اوشتگ چنا۔ پادانی چکا چی ہے؟ لوگا پادانی چکا اوشتگ۔ ما صاحب ما کسی روپیہ چکا چین پلا، ما وتی پادانی چکا اوشتگ چنا۔ چی ہے چلو تو وتی پادانی چکا اوشتگ چنا۔ اور سے سنگ آئی ہے، برات کر پول مار کو، یار، یار، تو سنگ تی مڑے جا۔ شاید سنگتے ہیں، شاید سنگتی بھی تو شاید یہ سمجھے نہیں، یہ دماغ کا رکھنا ہے۔ ما کو یار تو یہ تو، ہاں۔ یہ دا آزاد ہیں لوگ۔ آزاد ہے یار، کستے ہیں، ما ہم نہیں مثال ہے، پڑھ کو پنچویں، ششویں کا۔ بھائی، کیس کا روشے، 10 روپیہ دو روشے، مان چینی روشے، من کا اتنا کوئی روپیہ اس روشے، مان چینی ہو۔ اے بڑسے من کا مالاں گرگو روشے تو دیتے کستے من کا۔ دیما میں دو بڑا رو مالانی گرگا روشے تو دیتے سے من کا۔ او کرکڑا منڈی آ گرگتے روشے گڈی اندا گرگتے، اے بڑا کیس کا سے میں۔ پنجید بازو روشے من کا لیڈوا گرگو روشے، ڈاچی آ گرگو روشے، یہ سے روشے، تیسے۔ ہاں۔ اچھا۔ صاحب مار تو یہ تو میں کم کھاں۔ ہاں۔ تو کستے میں، برات لے کر صاحب ما وتی پادانی چکا اٹھتے چھاں۔ چلو بات ٹھیک ہے، تو وتی پادانی چکا پہ اٹھ۔ روشے بیانا، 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 مطلب برات گلا یہ سے اٹھتے تیسے۔ منا انج کرے سٹے مفتی برات، مفتی پادانی اٹھتے، پادانی چکا اٹھتا۔ چلو ٹھیک ہے، بات وتی پادانی چکا پہ اٹھ۔ روشے گندا پھرنا۔ روشے سے مڑا گندگاں۔ بیانا مزے عرصہ بھی تو ما یا تعلیم پڑھتا بنا رایا لائے تو ہاں مڑدا پڑھتا دے ٹاپا ہے، تو پدا ما بھی تو سنگت انج بھی تو۔ روشے مڑا گندگاں۔ گنداں چی؟ اے بڑزا کستے من گائے۔ غربتے ءَ شعر برتگاں شی بان کالڑو زائنا۔ روڈا۔ یار ٹھیک ہے، دی ریڑی لے لے، دی پادانی جگہ اوشتا دو۔ من گوشتو دا، تئی نوکراں تو وتی گالوارا کام ہے، تو وتی پادانی جگہ، پادانی جگہ مختا اوشتا دو۔ پاسٹر کے پاداں نہ پیر کا، نی تے پولا نہ وتا۔ نی پاد ہستو۔ میں نی پاد ہستو۔ بڑ دے روڈا پدا گنا۔ چے، ہما سنگتی والا ریڑی آ گنا سندھی کے سیمن کا نی مائے، بڑزا کستے فلاں، سیتے فلاں۔ درو یہ ہاں فلان وہ نے، پڑتی ہاں تھا میں، ہاں تو من کا شو بڑزا پہاڑا۔ پیرانا چرانا سنگتی آ پورا کرو، یار میں فلان وہ سنگت چونی تو رہی جٹ ریڑی رہی تو ہما بیگا روزانہ تو ملاقات کا، بٹ سٹ کا، آنی گار بھی تو تھا گوشتو۔ گوشتی زی آں میں، ما سنگت نی بڑزا کستے کوہاں پر نگے۔ درو بکو کوہاں پر نگے۔ حضور عید کی عید ہی شاید کوہاں پر نگے۔ او روشے مرد سنگت ہے، فوٹو ہے، میں پروا دیندا ہے، میں پا سنگت بھی، سنگتی بھی تو سنگت ہے۔ فوٹو ہے دے دو تی، فوٹو ہے من خیالاں۔ من گوشتو چرو اے فوٹو ءَ من پہ دل چی من نہ پلان میں گوشتی نہ پلان میں۔ دا روشے سنگتا فون آ کنگا۔ میں فون نمبر آمڑی آ کرگنی۔ گوشتو یار ما ادا بنا پرا ملتانا ادا کارے کنگا تو ادا میں پجی آ کا ادا بٹان دنو یار میں سنگتی بھی تو ہے۔ صاحب پرائیویٹ کارانی تو ما حق نیاما دیاں۔ چلو نا، پرائیویٹ کارانی نیاما تو حق نیاما چی ہے، اودا۔ صاحب سی چکاں بجی آسکا من تو چکانی دھک تو میں آست نے 18 چکوں تے۔ او بیا اے دا بٹاں سٹاں جنو تو میں۔ دائیں چکانی کجی با۔ صاحب مافتی چکانی ہارا سارا من گا منٹ سکنٹی با۔ پرائیویٹ کارانی ما حق نیاما دیاں۔ پھر ما تستی زندگی ہمیں پرائیویٹ کاراں گزاروں، تھاو کن بنائے تو میں مرچی کلن۔ نڑا سرکاری نوکری ہے۔ تو مر تو چلو سرکاری اے دا کستے، او سردار ہے سیٹ داتوں، جن ہے نوکری گفتوں، تو سرکاری نوکری ہم اپلائی چین کا تو میں ایتی ہی مڑے تے یار، پڑھا لکھا ہے، پڑھا لکھا ہے۔ اور احمد صاحب ہما وقت ہشتمی کا ہشتو داسو۔ تو چلو ذرا ہشتمی کا ہشتو، تو میں بچیا من کا ششمی، ہفتمی کا پڑھتا ہے نا۔ بس صاحب، شو میں بس مات ہشتو داسو۔ اچھا۔ اچھا، را مر تو جٹی تو کرکڑا پڑھتا ہے۔ کرکڑا صاحب، ستار مل ما ہرش ٹماٹے جدگان شوق پدا گوشتاں، صاحب نہ پڑھاں۔ دیمی گئے، صرف پادانی جب گوشت۔ تر وہ پڑھائے نا۔ اور تی ستار استاد کستے جعفر چماٹے جدگان من مر تو صاحب صرف پادانی مر تو یار ستار استاد پر مار چماٹ بلا جدو مار مختا میں ستار استاد چماٹانی بیٹھے۔ وہ برک تے کہ ما مختا ہے راستوں۔ وزی کستے ہیں، کاسے خطڑا ہے، پڑھو مافتی پادانی چکا چی اٹھتا ہے بیگنیوں۔ اس میں سیمی کا نہیں، میں درد فارو لگوں۔ گالوار دو دو اسی پادانی۔ صاحب موڑ ہما اسی پادانی چکا اٹھتی۔ اچھا۔ گڑا موڑ تو موڑ تو ڈا چرو ڈا ٹھوک دا ڈا کرکڑا ٹپا۔ صاحب کچی ہوں گا پڑے تاں۔ او، اس رمضان کو دینا ارشے کستے من کا مشتے جدو میں پشت چکا، پڑھتا نہ پڑھا۔ پادانی چک پشت۔ نی پادانی چک پشت۔ کچی ہوں گا دشتا تو۔ کچی ہوں گا دشتا۔ نا، فاضل آشتگاں سہی من آئی روشے کستے من کا۔ او دا سہی مل میں آ چماٹے جدو۔ او کستے۔ نا، او دا وٹتی، فاضل وٹتی، بلا آشتگاں، فکل آشتگاں۔ ہیڈ ماسٹر، آن میں خیال رمضان امینی۔ ہیڈ ماسٹر رمضان، ہاں، اسی والا ہے۔ چانلا والا ہے۔ ہاں، پڑھائی نہیں آتا۔ ہمیش سے پڑھائی لوگ کے استاد جن تو خود سے ہی۔ ہاں، یہ سیم نے لٹے ترٹ کے توڑتی صاحب مر تو پھر پادانی چک۔ تو دا ہر انداز دی پادانی چک کوڑتا ہے نا، تو کو کوڑتا ہے۔ تو نند صحیح کر۔ تو اندے نند صحیح تو یکا میں پادانی چک کوڑتا ہے۔ اچھا۔ صاحب اشتوں۔ ہاں۔ ہر دو وقت کیوں تو سو۔ ہاں۔ اشتوں تو سو اپنا۔ اے دا وقت ہیڈ ماسٹر کستے من کا فریدی ہو۔ ہاں۔ فریدی آ صاحب، ہاں، فریدی آ صاحب من کا ڈڈو چال دیا ہے تو اشتوں نا پادانی چک۔ اچھا۔ نہ پڑھا، پادانی چک کوڑ۔ کن جن پکڑے تھے۔ اور کن پکڑائے تو اور میں ڈڈو چال داتے۔ اور تو صاحب تھی پادانی چک کوڑ۔ یار، بزدارا تھی کن پکڑ۔ ہاں، اور تھی چالو ہے بزدارا، کن کوڑ سی، مرغا بن جا۔ ہاں۔ ہے نا؟ مر تو نا صاحب سی پادانی چک کوڑ۔ اے پاد نہیں۔ ہاں، یا ہما وقتا وڑ توڑ سٹینڈ بھی گوتی۔ ونج، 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 ہونے ونج اپنے پیرے تے کھڑ۔ روش سارا ہوٹل تئی پادری جنگا۔ روش سارا سائیں من آ پی ٹی آ وقت بھی امان اللہ۔ آ پی ٹی آ جی گئے سائیں من کا تراسے تو۔ ہاں۔ گوشتی اے را سائیں مشتگاں تونسو اسکول ءَ، اے را اے ہائی اسکول ءَ شتاں میں تو سر، اے را شو تو بے بے غیرتی ہے۔ آ یکے پی ٹی امان اللہ نامے ٹالا موقع ہے۔ مشتو نا صاحب، میں کاڑا بلے مان، من وتی پادانی جا کوشت۔ ہاں۔ رانندا تو وتی پادانی جا کوشت، اندے نندا سے یکا میں کوشتان روے۔ نہ، نہ، شکیہ پی ٹی اے روڈ سارا روڈ چکا وتی پادانی جا کوشت لے۔ او، گدا سائیں میں مڑا میں شو پدا ہما مردنی مختا، او، بڑدا۔ وتی پادانی جگہ۔ او، وقتے ککڑے گرگیں، وقتے آنوے گرگیں، وقتے آنی میں وتی پادانی جگہ اٹھتا تھا، ما تری میں غریب پادانی جگہ۔ میں حال بھی تھا، میں کسو بھی تھا، میں حال والو تھا۔ ہاں، ناظرین، تے ممتاز اسلام پادانی جگہ اٹھتا، ٹھیک ہے، گال ورے کسے وتی پادانی جگہ گوشتی، وتی دستا کمائی آ جوائیں گال ورے شاعر ہے، گال ورا دلان ما پیارے شاعر ہے، تئی وقت غریبیں پادانی جگہ اٹھتا، شاعر آن شفتی پادانی جگہ اٹھتی بھی تو شاعر پتہ لگے کتی بھی انصاف بھی۔ شاعرانی یہ گال ور نان ایک تی پادانی قصہ گاس نے شاعرا۔ استے روز سر من تی پادانی جگہ بیک۔ ما تی پادانی جگہ مارک مڑے گال ورے کماٹ ما تی پادانی جگہ۔ ما ہما سنگت ہے کسے کلیا فالو کنا نار ہوتا ہے۔ نہ، نہ، بہترین ہے۔ ہاں۔ تی دستا کما گرے تی مزہ۔ بالکل، بالکل۔ شے ممتاز اسلام شاعر سنگتا ہمارے پروگرام وش آت کو، تو میں یوٹیوب چینل لائک کنے، سبسکرائب کنے، ویڈیو شیئر کنے۔ بہت بہت شکریہ، خدا حافظ۔ عمران خان زندہ باد، پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔